جي ناظرين غوثپور مان اوهان سان انتهائي افسوسناڪ خبر جي آگاهي شيئر ڪندا هلون غوثپور ڀرسان ڳڙهي لاڙو انڊس هاء وي تي تيز رفتار مسافر ڪوچ موٽر سائيڪل کي بچائيندي روڊ کان هيٺ لهي ڪلٽي ٿي پئي. علائقي جي ذريعن موجب مسافر ڪوچ حادثي جي نتيجي ۾ هڪ مسافر موقعي تي فوت ٿي ويو جڏهن ته ڪيترائي مسافر زخمي آهن. فوتي جو لاش حادثي واري هنڌ پيل آهي. پوليس علائقي واسين جي مدد سان زخمين کي ڪڍي غوثپور ۽ ڪنڌڪوٽ جي اسپتالن ڏانهن منتقل ڪيو آهي. ضلعي ڪشمور ڪنڌڪوٽ جي اسپتالن ۾ ايمرجنسي واري صورتحال آهي. مليل ڄاڻ موجب مسافر ڪوچ ۾ تبليغي جماعت جا ماڻهو سوار هئا. مسافر ڪوچ خانپور کان لاهور طرف وڃي رهي هئي ته غوثپور ڀرسان ڳڙهي لاڙو وٽ حادثو پيش آيو. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي ويب نيوز.